السلام علیکم، میں وت آر جے مہوش دے مکان دے اتے ڳیا کھڑاں۔ میں جݙاں دا پہلی ویڈیو اپلوڈ کیتی ہئی تاں جتھاں مکان ݙیکھ ڳیا ہمی، اڄ ولا جو میں آیا مکان اتھائیں کھڑے تے میکوں ٹینشن تھی ڳئی ہے۔ میں کہ بھئی پتہ کروں کیا رولا ہے، کیا حساب کتاب ہے۔ تے آر جے مہوش بھیݨ وی ایݙو ٻیٹھی ہے تے ݙسدی ایویں پئی ہے نا، پریشان ہے، پتہ کائنی رولا کیا ہے، کیا سسٹم ہے۔ میں ہݨے بریک ماری ہے، تساں ݙیہدے پئے ہوسو مکان دے اتے، مکان جیویں ہفتہ تھی ڳئے، میں نا پہلے آیا، میں پچھلی ویڈیو ݙٹھی آوے، او ہوں ݙینہوار کم تھیا، ولا رک ڳئے، پتہ نہیں کیا مسئلہ مسائل ہے۔ ڄلدے سے آر جے مہوش کنے پچھدے سے بھئی کیا ایہو ہے تے کیوں مکان رک ڳئے تے کیا ترتیب ہے؟ مکان کیا سسٹم ہے، کیا رکیا پئے، کیا رولا ہے؟ ادا مکان ہی رکیا پئے، تیکوں پتہ ہے ہر چیز۔ آپ سب سے گزارش ہے کہ پلیز ہماری ویڈیوز کو پورا دیکھا کریں۔ ویڈیوز کے اگر پیسے لگے تو ہمارے کھاتے میں آپ لوگ لکھتے جائیں۔ انشاءاللہ جب ہمارے ڈھیر سارے پیسے ہو جائیں گے، یوٹیوب کی انکم ڈھیر ہوگی جب آپ دیکھیں گے، تو اس کے بعد انشاءاللہ آپ کے پیسے آپ کو لوٹا دیں گے، جو پیکج وغیرہ لگا کر ہماری ویڈیوز دیکھتی ہیں۔ 13 لکھ دی نہ سوچ ہالی، 1300 دی سوچ۔ لا، دھیرے دھیرے، دھیرے دھیرے۔ تیکوں پتہ لا۔ دھیرے دھیرے ہر سب دے وچ ودھدے ویسن۔ حالانکہ دوستو، اݙے وی جا کمرہ ڈھٹھا کھڑے، اے جا وی رک ڳئی ہے۔ ایندے رکݨ دے نال وی نقصان ہے کہ بارشیں تے اندھاریاں دا موسم ہے، پاݨی آسی اور دیواراں وی ڈھہہ ویسن جے چھت نہ ہووے تاں۔ جی ٹھیک ہو، خیریت ہے، خوش ہو؟ خیر ہے، کیوں پریشان ہو؟ ٹھیک آں ادا، توں ٹھیک ہے، گھر والے ٹھیک ہے نا؟ خیر ہے، الحمدللہ۔ پریشان ہی وے، خیر ہے، مکان کیا سسٹم ہے، کیا رکیا پئے، کیا رولا ہے؟ ادا مکان ہی رکیا پئے، تیکوں پتہ ہے ہر چیز دنیا پیسے دی ہے۔ پیسے جے تک ہن تے ایہو کیتم، والیاں ہن، مندری ہئی، مسکان دا موبائل آ، ہر شے ویچ چھوڑیم، لیکن پیسے ختم تھی ڳئن۔ بٹھے والے دے حالی میں ݙیوݨے می 60 توں 70 ہزار روپے ادھار۔ ولا ایں مہینے دا میکوں امید ہئی بھئی ایں مہینے میݙیاں ویڈیو جیویں ماشاءاللہ پچھلے 2 مہینے چلین، اوں حساب نال ایں مہینے اگر ویڈیو چلین تے ڈالر گھٹ آئن، پتہ نہیں کیوں لوکیں آکھے بھئی نواں سال ہوندے ریونیو تھیندن چینل، ہوندی وجہ توں ڈالر ٻہوں گھٹ آئن۔ ہݨ 60 توں 70 ہزار روپے ادھار چاتی ٻیٹھی آں، پریشان آں بھئی کیویں لہیساں، کیا بݨسی، ہیں ڳالھوں پریشان۔ دوستو، آر جے مہوش بھیݨ دیاں ڳالھیں تساں سݨدے پئے ہاوے اور اوندے حالات، تساں دوستیں ساریاں کنے گزارش ہے کہ آر جے مہوش دے چینل تے ونڄ کے ویڈیو کوں پورا واچ کرݨے اور کمنٹ وی کرݨے، چینل کوں سبسکرائب وی کرݨے۔ اللہ پاک تساں سارے دوستیں کوں سلامت رکھے۔ ملدے سے ول میں تے آر جے مہوش بھیݨ کل والی ویڈیو دے وچ۔